دونك نكملوا الشباب على الكور ديال ميكانيك سوليد. اخر حاجه درناها هي ابليكاسيون اونتي سيمتريك. دونك نديرو ثانيا شون اونتي سيمتريك. شون اونتي سيمتريك نديرو مثلا ديفينيسيون شنو هو بعدا ان شون دو فيكتور. دونك soit D un sous-ensemble de l'espace affine. Voilà. C'est-à-dire D est inclus dans l'espace affine. On appelle champ de vecteur sur D, une application de D dans E. l'espace vectoriel qui a pour M appartient à D كتعطينا واحد الفيكتور U de M appartient à E. دا هو اللي كنسميوه الشون دي فيكتور. يعني تناخدو واحد لو بوين اون جينيرال من ليسباس افين. ليماج ديالو كتكون عباره عن فيكتور يعني لي هذاك لو بوين، يعني متعلق بداك لو بوين، فيكتور لي او بوين ام. وكنوطيو نوطاسيون، نديرو نوطاسيون كنا دي فيغ ام فيغ او عفوا، باش تكون عندنا واحد الام تعطينا فيكتور lié au point M. Voilà. دابا ندوزو ل الشون اللي تنقولو عليه انه انتي سيمتري. un champ de vecteur U de M est antisymétrique امتى سيكون antisymétrique s'il existe une application antisymétrique L telle que quel que soit M N appartient à l'espace affine, quel que soit deux points de l'espace affine, on a M, le vecteur U lié à M égale à quoi? Égale à vecteur U lié à N plus L de vecteur NM. Voilà, vecteur NM. Donc c'est le point l'autre à le point le vecteur. Donc هذه l'application antisymétrique اللي دوينا عليها قبل. Donc là شنو قلنا على l'application antisymétrique puisque واش كيبان puisque elle est antisymétrique donc هذه نكتبو هذه ممكن ان تكتب على شكل U
de M égale à U de N plus واحد ال R فيكتوريال H فيكتوريال N M. واضح؟ هذا هو الاكسبرسيون ديال الابليكاسيون اونتي سيميتريك. يعني الفيكتور R يتسمى الفيكتور اسوسيي à l'application. R le vecteur associé à L, à l'application antisymétrique. Donc d'abord un deux le champ équiprojectif. مثلا نقولوا على le champ أنه équiprojectif. شنو درنا هنايا؟ درنا champ symétrique فلاش. دونك نديرو ici un champ est un champ équiprojectif. Un champ de vecteurs M est dit équiprojective si quel que soit deux points M N appartient à champ affin l'espace affin à fond. Maintenant la relation suivante. Maintenant Mn vecteur Mn fois le champ واحد le point M واحد من هادو égal à quoi? Égal à Mn produit scalaire le champ l'autre point يعني في البوان الآخر. هادشي لا يعني أن لو شون في البوان M كيساوي لو شون في البوان N، وإنما الإسقاط ديال لو شون على السبور هو اللي كيكون متساوي. دونك نحاول ندير واحد الشكل باش يبان لنا أكثر. دونك هادي واحد الضغط ناخدو هادي دلتا مثلا هو السبور، ناخدو بوان ام وهنا بوان ان ام وهنا بوان ان. دونك supposons que le champ au point M هو هذا و le champ au point N هو هذا مثلا. دونك هذا هو champ au point M وهذا هو le champ au point N. دونك باغ اكزومبل ناخدو واحد نديرو الاسقاط ديال هذا على السبور. دونك هاد المسافة هادي نسميوها واحد دي ان، نديرو اسقاط هنا على هاد المسافة ونسميو هاد المسافة هادي دي دو. نسميو هادي الفا ان الفا دو. دونك شنو كتعني هادي؟ شنو كيعني البرودوي سكالير؟ البرودوي سكالير كيعني ان المسافة ام ان فوا لو موديل ديال لو فيكتور يعني اولا لو شون فوا الكوس ديال اش ديال ان الزاوية كاينة ما بين ام ان و الفيكتور يو ان هي كوس ديال الفا ان. اش كيساوي ام ان. دونك نديرو فيكتور موديل ديال فيكتور فوا الموديل ديال اي دو ان فوا الكوس ديال الزاوية الفا جوج. دونك هنا ممكن يتسامبليفيو لو موديل ام ان مع لو موديل ام ان حيت قياس، يعني ممكن انهم يتسامبليفيو. حسبنا هنا البرودوي تبقى لنا يو ان الموديل ديالها فوا كوس الفا ان كيساوي لو موديل ديال يو ان فوا كوس الفا دو. فوالا. الا جينا هنايا نشوفو شنو هو كوس الفا.
كوس ألفا 1 نكتبوها هنا كوس ألفا 1 شنو كيساوي كوس ديال ألفا 1 هو تيكون مقارب على الوتر دونك هي دي 1 المحاذية عفوا مش مقارب محاذية على الوتر دي 1 على الموديل ديال دو ام سي كامبليك الموديل فوا كوس ألفا 1 كيساوي دي 1 ميم شوز بالنسبة لكوس ألفا 2 هي دي 2 على لو موديل ديال دو بوان ان سي كامبليك لو موديل ديال لو شون في لو بوان ان فوا كوس ألفا 2 كيساوي دي 2 سي كامبليك هنايا بلي أن هذه هي دي 1 إيكالا دي 2 هذه فقط يعني للتوضيح بأن هذه العلاقة كتعني الإسقاط وليس زعما أن لو شون في ان كيساوي لو شون في بوان ام. دونك دابا ندوزو نديرو واحد البروبريتي